शहर के मुख्तलिफ मकामात पर वाक़ कब्रिस्तानों पर कब्ज़ा माफिया का कब्ज़ा ख़त्म होने का नाम नहीं ले रहा। मकामी इंतज़ामिया के अदम तवज्जोई की बायस रोज़ाना की बुनियाद पर मुख्तलिफ जानवरों की जानिब से कब्रिस्तानों में बेहुरमती का सिलसिला जारी। اسان جيئرن جا مال ته ڪونه ٿا ڇڏيون پر قبرستان به اسان جا محفوظ نه آهن. ان ۾ تجر وارو قبرستان هجي، ڪڙڪ وارو هجي يا هي غريب آباد وارو معصومن وارو هجي يا خواجه احمد وارو هجي. اڳلي سال جج نوٽيس ورتو ۽ ان اچي ڇاپا به هنيا، وزٽ به ڪئي، ڏاڍي اميد پيدا ٿي ته هاڻي چوديواريون نڪرنديون، قبرستان جي وارثي ٿيندي پر اهي جيڪي ڪجهه هو ڊاهي ويا ها مشينري ذريعي جج صاحب، اهي وري ٺهڻ شروع ٿيا آهن. خواجه احمد پاڻ ڏسي آيا آهيون ته اتي وري ڪمرا ٺهڻ شروع ٿيا آهن، جيڪو پٽ ڪرائي آيا ها، جتي پولٽري فارم هئا. وري اتي ساڳي پولٽري فارم به چالو ٿي ويو آهي ته وري تعمير به شروع ٿي وئي آهي. اهڙي نموني سان توهان جنهن به قبرستان تي ويندؤ، ڀلي ٻهراڙي هجي، توهان ڀاڻيجي واڻ سان نڪرو، وڏو تاريخي قبرستان آهي، جتي گل محمد شاهه جو ڏاڏو جيوڻ شاهه به اتي رکيل آهي، ان جو بابو، ان جي والده. ان قبرستان کي بلڊوزر گهمائي ٻه ٽي قبرون ڇڏي باقي سڀني کي هر هڻي آهن ته اهڙي نموني سان ته جڏهن اسان جا قبرستان محفوظ نه آهن ته اسان جون زندگيون ته آٽوميٽڪ ئي غير محفوظ آهن. اسان جا ماڻهو مرن ٿا انهن کي جيڪر پوري ٿا چئو ان تي قبضي خور بااثر آهن وڏيرا آهن جيڪي طاقتور آهن اهي انهن تي قبضا ڪري پنهنجون جايون اڏاوت ڪن ٿا دڪان چوديواري ڏياري ڪري قبضا مافيائن خلاف ڪريڪ ڊائون ڪيو وڃي انهن خلاف ايڪشن کنيو وڃي ته سڀاڻي کان پوء ڪنهن قبرستان يا ڪنهن جي ان جي بيحرمتي نه ٿئي اتي جانورن جانور اچن ٿا گڏهه توڙي ڪتا انهن قبرن جي مٿان ستا پيا آهن اسان حڪومت کان اهو ئي مطالبو ٿا ڪيون ته قبرستان کي چوديواري ڏئي ڪري. جبڪه شهريون ني وش نيوز سي بات ڪرتي هئي مزيد ڪها ڪه करोड़ों रुपए की बजट के बावजूद शहर में वाक़ मुख्तलिफ कब्रिस्तान एक एक चार दीवारी से भी महरूम हैं, जो कि इंतज़ामिया की नाअहली का मुंह बोलता सबूत है। कैमरा टीम के साथ गुलाम अली ब्रावई, वश टीवी, शहदादकोट।